اش انت آن لائن ریڈیو زرگوات، بلوچستان ءِ توار۔ چہ ریڈیو زرگوات ءَ شما برنامہ اشکنگ ءَ گیدی ءِ ساچشت۔ او اے برنامہ ءِ ردا مرچی منی سیاہگ ءِ سرحال ایں لبزانک ءُ چاگرد۔ یک بے منزلیں سفرے ءَ ابید زندمان دگہ چی یے؟ ہمے سیاہ ءُ اسپیت، تہاری ءُ رژنائی، شری ءُ ہرابی ءُ نیکی ءُ بدی ءِ دمکانی تہا بنی آدم زمانگ ءِ لوٹ ءُ گزراں سرپد بوتہ۔ ہمے سرد ءُ گرمانی تہا آئی ءَ مہر کتہ، داوا سبزینتہ، قلم جوڑ کتہ ءُ شعر نبشتہ۔ زندمان ءَ چہ قدیم ءَ چیزے ادارہانی شکل ءَ چندے ہمراہ گون کپتہ۔ بلے اے ہمراہ ہرکس وتی من ءَ زند ءِ رہشونی ءِ دعویدار انت۔ ہرکس دلجمیں کہ زندمان ءِ ہر دیمتری گام ہمائی ءِ کوپگانی سرا ایر بیت۔ اے ادارہ باز کوہن انت ءُ پہ زندمان ءَ آہانی کرد اوں است انت۔ مذہب ءِ وتی کردے، راجدپتر ءِ وتی نقشاں، فلسفہ ءِ وتی رنگ ءُ سائنس ءِ وتی ارزشتے، بلے چرے ادارہاں جتا یک اوتاگے گندگ بیت کہ گوں زند ءَ ہمکوپگ انت۔ نہ پشت ءَ پشکپگ لوٹیت ءُ نئے کہ زند ءِ راہشونی ءِ شوپچ ءَ کپتہ۔ اے اوتاک لبزانک ئیگ انت۔ لبزانک بس ہمینچو لوٹی گوں زند ءِ شہرگ ءَ نزیکتر بہ بی، زند ءِ ارواہ ءِ تہا ہوار بہ کپی ءُ زند ءِ مجاں اندیم بہ بی۔ بندات ءَ بگر داں روچ ءِ مروچی لبزانک ءَ را یک بزانتے، یک مانائے دئیگ ءِ بازیں جہدے کنگ بوتہ۔ لبزانک ءِ گیش ءُ گیوار ہر کس ءَ وتی تب ءِ وڑا کتہ، ہر کس ءَ کہ ہر پیم مارتہ گوشتہ۔ ءُ اے مئیل وت ہم ہمے راستی ءِ شوندار انت کہ لبزانک کہ چو زندمان ءَ باز تہراں، باز رنگاں، یک ادارہ یے مول ءُ مرادانی بندی نہ انت۔ لبزانک چی یے؟ ترا آدینکے پکاریں، تو نیادی ءَ روئے بہا ءَ زورئے۔ دومی نیمگ ءَ یک مردمے، آئی ءَ وابے دیستگ کہ ہئور گوارگ ءَ انت ءُ یک تہنائیں درچکے کہ بن گپتہ روک انت۔ آئی پشتی نیمگ ءَ پادبرمشے بیت۔ چد ءُ پیش کہ آ دیم ءَ بہ ترینی واب ءَ پرشی۔ ترا آدینکے پکار ات، تو نیادی ءَ شت ءُ بہا زرت۔ بلے آئی ءَ وابے دیستہ، آ چے بکن؟ کجا برو؟ لبزانک زندمان ءِ ارواہ ءِ پیچ ءُ تاباں دروشم داں۔ من یک نبشتہ کارے ءِ جہت ءَ پگر کناں کہ پہ نبشتہ ءَ پہ من چے المی انت۔ کاگد، قلم، بچکندی ساچانے ءُ ارسی ترمپے ءَ بگر داں میان استمانی چاگرد ءِ عکس، ہون ءِ تہا وتی ربیدگ ءِ گامانی رپتار ءُ دوشیگیں شپ ءَ ہمساہگ ءِ نہ ساہڈوکیں زاگ ءِ چیولگ۔ من ءَ اے درسیں چیزانی حاجت بی۔ لبزانک درد ءِ زیبائی انت ءُ زیبائی ءِ درد انت۔ لبزانک بایدیں چو ارزی ءِ پیما یا چو ہالتاکے ءِ دابا وانگ مہ بیت۔ اے زندمان یک کاپرے کہ ایشی چیرا ہزار چیزاں جاگہ کتا۔ نوں لبزانک اچ وتی ہمساہگاں جتا ءُ درآمد بوت نہ کن۔ اے درسیں برمش کہ زند ءِ امانتاں لبزانک ءِ میراثاں۔ ہمے ہاترا لبزانک ءِ تہا مذہب ہم است، فلسفہ ہم، سائنس ءُ ٹیکنالوجی ہم است۔ بنی آدم ءِ مہرانی داستان ہم ءُ تیر ءُ تپنگانی توار ہم۔ لبزانک ءِ توامیں بنگپاں امبازی، بلے گوں وتی شرطاں۔ لبزانک مذہب ءِ بابت ءَ جیڑی، بلے وت مذہبے نہ بی۔ لبزانک فلسفہ ءِ باروا ترانی، بلے فلسفہ جوڑ نہ بی۔ لبزانک ءِ تہا زندمان ءِ گم برے جستے ءِ پیما سہرا بی ءُ برے سہرے ءِ دروشما شنگی۔ لبزانک بنی آدم ءِ ارواہ ءِ ہما لوٹانی درانگازی ایں کہ آ پہ اشت ءُ گل دروشم گپت نہ کناں۔ موجریں شادہانی سدر ءِ تہا اندیمیں پریانی ناچ ءِ ندارگ ءِ واہگ دانکہ زندگیں لبزانک ءِ حاجت پشت کپی۔ یک انچیں زمانگے کہ سائنس گروک ءِ رپتار ءَ سفر کنگا ایں۔ فلسفہ وتی کماشی ءَ ابید سائنسی قدرانی ردا وتی گالبندانی بدل کنگ ءِ پگرا ایں ءُ صنعتی چاگرد زند ءَ را وتی رہبندانی گلام کنگی ایں۔ اے پیمیں دورے ءَ لبزانک ءِ کار چے بی؟ مروچی لبزانک ءِ کرد چہ زیکین ءَ باز مشکل تر ءُ سنگین تر ایں، پرچا کہ مروچی لبزانک مروچیگیں روچ ءِ گم ءُ آئی ءِ پیچ ءُ تاب ءَ را مرچیگیں زند ءُ آئی ءِ چاڑ ءُ زیمر ءَ را نہ تہنا دروشم بداں، بلکیں انچو گشاد بکنت کہ آئی ءِ ساہگ گوستگیں زمانگانی سرا ہم بکپاں ءُ انچو نمیران بکنت کہ آئی ءِ رژن پہ باندات ءَ ہم سر بہ بیت۔ چوناہا و لبزانک ءِ بنگپ لس مہلوک ءِ زند، آئی ءِ گم ءُ شادہ، آئی ءِ تاہیر ءُ تکانسری ایں۔ بلے ہر زبان ءَ لبزانک ءِ وانوک ءُ اشکنوکانی یک ہاسیں حلقہ یے بی ءُ اے حلقہ ہماہانی ایں کہ آہاناں لبزانکی ہیلکاری وت گوں لبزانک ءَ بندوک بوگ ءَ رستہ۔ ہچ جاگہ ءَ چشیں ادارہ یے بوت نہ کنت کہ مہلوک ءَ لبزانک وانگ ءُ پہمگ ءِ رپکاں بگوشیت۔ اے وت لبزانک ءِ ہما چیریں تاگت ایں، ہما پہمیانیں رژن ایں کہ گوں بندوک بوگ ءَ گوں وفاداری ءَ دروشم زوریت ءُ پدر بیت۔ لبزانک ءِ ارزشت چہ نبشتہ ءَ بیت ءُ بلوچی لبزانک ءِ نبشتہ ءَ آہگ ءِ سند وت باز کم ایں۔ مئے گورا ہالتاک وانوکیں مردم ہم کم ایں، گڑا لبزانک ءِ کاری ءِ چے حال بی؟ اے کمرشلزم ءِ وہد ءَ کہ پہ ہر چیز زندگی ءَ مارکیٹے بوہگ الم ایں، مئے لبزانک پہ وت ءَ کاری شوہازا ایں۔ اے گپ زانگ لوٹی کہ اصل کرد وانگ ایں ءُ نبشتہ آئی ءِ پدکرد ایں۔ کرد ہمینچو توانا بی، پدکرد ہمینچو زوراور بی۔ ہمے ہاترا من سرپد باں کہ مئے لبزانک ءِ تہا مستریں کار کہ بوہگ لوٹی، آ وانوک یا کاری ءِ شوہاز ءِ شکل ءَ بوہگ لوٹی۔ لبزانک ہما درسیں ادارہاں منت بار کن کہ آہانی سیالداری گوں وانگ ءُ زانگ ءَ یا گوں زند ءُ چاگرد ءَ است۔ ہمے ہاترا ہر لبزانک ءِ سرا راجدپتر، فلسفہ، مذہب ءُ ہندی ءُ میان استمانی سیاست ءِ اثر کپتگاں۔ راجدپتر، مذہب ءُ فلسفہ شاہگان تریں شعبہ آں۔ ایشاں باز جاگہ ءَ لبزانک پلنگ کتہ تہ باز جاگہ ءَ لبزانک ءِ رژن ءِ ودینگ ءِ سبب ہم جوڑ بوتگاں۔ بلے سیاست کہ چریشاں کستریں شعبہ یے ءُ ہر ہند ءُ دمگ ءِ نپ ءُ سیتانی ردا آئی ءِ رنگ ءُ دروشم بدل بی۔ ہمے ہاترا دمگی سیاست ءَ لبزانک باز تہار دیم کتگ ءُ بلوچی لبزانک ءِ حد ءَ ما وتی سرگوستاں ہم نشان بکنیں تہ ہبر باز دور رو۔ بازیں سیاسی گلاں ماہتاک ءُ تاکبندانی بائیکاٹ کتگ ءُ وتی باسکاں اشانی وانگ ءَ مکن کتگ، پرچا کہ اے ماہتاک ءُ تاکبند آہانی سیاسی مقصدانی پاسدار نہ اتنت۔ چریشی ءَ ابید دگہ انچیں بازیں مثال کہ چریشاں لس مہلوک زانتکار انت، بلے ایشاں ابید ہما لبزانکی تاوان کہ سک مزن پہناتاں ءُ آہاں تہنا لبزانک ءِ حقیں وارثے سرپد بوت کن۔ من زاناں کہ بازیں مردمے منا پرے ہبراں ملامت کن، بازینے گوں من تپاک نہ کن۔ بلے راستیں ہبر ہمیش انت کہ محمد حسین عنقا ءَ وتی تہا موجودیں تخلیقی توان ءِ دہک ہم وتی لبزانک ءَ را نہ داتہ۔ گل خان نصیر ءِ ریدگیں لبزانکی تار وت ماں وت پرچا مانگیشتگاں؟ بشیر بیدار ءِ شیرکنیں زیمر ءِ چراگ کیا دنزانی تہا درتکہ؟ اے ملاماں کئے پر کن؟ اے و بس یک دو مثال اتاں، چوشیں دگہ بازیں درورے بوت کن۔ بلوچی لبزانک انگہ انچو توانا نہ انت کہ اے تاواناں بہ سگی۔ پمشکا باید نہ انت کہ لبزانک ءَ را سیاسی لیکہانی پابند کنگ بہ بیت۔ من سیاسی جہت ءَ کجام ہم یک لیکہے ءِ کجام ہم پگر ءِ منوگر بوت کناں۔ منی سیاسی وابستگی ہم بوت کن، بلے یک لبزانتے ءِ جہت ءَ من باید انت وتی لبزانکی کرد ءَ شمشکار مہ باں۔ مئے چاگرد ءِ تہا چوشیں بازیں جنجالے است کہ لبزانک ءِ دیمروی ءِ راہ ءِ تلار انت۔ مئے کرا بازیں چیزاناں ہمے ہاترا نام نیست کہ آہاناں نام ءِ بندگ عیب انت۔ انگہ مارا پہ میان استمانی لبزانکانی ردا آہگ ءَ بازیں قربانی دئیگ کپاں۔ باز بہتام پہ وت زورگ کپی و اے اڑاند ہر زبان و لبزانک ءِ بندات ءَ بنت و میزان میزان ءَ دور کنگ ہم بنت۔ بلے گڈ سرا منی گوں وتی چاگرد ءَ دزبندی ہمیش انت کہ لبزانک ءَ ہمینچو موکل بداں کہ گوں وتی گاماں زمانگ ءِ ہمراہ بروت۔ چو نہ انت کہ باندا روچے وہدے ترا ایشی ءِ حاجت بہ بیت، تو چک ءَ بہ ترین ئے گڑا پشومان مہ بئے۔ گال نام و منی نام، تئی نام و خدائے۔ گال نام و منی نام، تئی نام و خدائے۔ بے گالا من و تو خداوند مجاں گار، گالانی رزیناں پہ تو گلکار و چکنکار، بیا ہمبل و بیا ہمدل و بیا ہمسر و ہمکار۔ راجے کہ بہ بی گنگ، نمانی تو نمانی۔ راجے کہ بہ بی گنگ، نمانی تو نمانی، مانی پہ اداروکے بزاں زندگا مردار، گالانی رزیناں پہ تو گلکار و چکنکار، بیا ہمبل و بیا ہم۔